ئۇيغۇرلار خىتايغا قايتۇرۇلماسلىقى كېرەك. خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتى ئورگان تور بېتىدىن مەلۇم بولۇشىچە، 22-سېنتەبىردىكى ئۆتكۈزۈپ بېرىش ئىسپات ئاڭلاش يىغىنىدىن ئىلگىرى ماراكەش دائىرىلىرىنىڭ ئىدرىس ھەسەننى خىتايغا ئۆتكۈزۈپ بەرمەسلىكى كېرەكلىكىنى تەكىتلىگەن. ئىدرىس ھەسەن كومپيۇتېر گرافىك لايىھەلىگۈچىسى بولۇپ، ئۇ تۈركىيەدىكى چېغىدا ئۇيغۇر تىلىدا خاككېرلىق ھەققىدە بىر كىتاب يازغان. 19-ئىيۇل تۈركىيەدىن ماراكەشكە ئۇچۇش سەپىرىدە خىتاينىڭ تەكلىپىگە ئاساسەن كاسابلانكا ئايرودرومىدا قولغا ئېلىنغان. خىتاي 2017-يىلى ماراكەش بىلەن ئۆتكۈزۈپ بېرىش كېلىشىمى ئىمزالىغان بولۇپ، بۇ قېتىم ئىدرىس ھەسەننى تېررورچى دېگەن تۆھمەت بىلەن خىتايغا قايتۇرۇپ ئەكەتمەكچى بولغان. خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتى ماراكەشتە 2 ئاي تۇتۇپ تۇرۇلغان ئىدرىس ھەسەننىڭ ئەگەر خىتايغا مەجبۇرىي قايتۇرۇلسا، خالىغانچە تۇتقۇن قىلىش ۋە ئېغىر قىيىن-قىستاققا دۇچار بولۇش خەۋپى بار دەپ قارىغان. خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتى كىرىزىسقا قارشى تۇرۇش ئورگىنىنىڭ دىرېكتورى جوننى مارىنېرنىڭ بىلدۈرۈشىچە، ماراكەش دائىرىلىرىنىڭ ئىدرىس ھەسەننى خىتايغا قايتۇرۇشى خەلقئارا قانۇنغا خىلاپلىق قىلغانلىق ھېسابلىنىدىكەن. مۇسۇلمان تەشكىلاتلار ھىلتون شىركىتىنى بايقۇت قىلدى. دىنىي خەۋەرلەر مۇلازىمىتى تورىنىڭ 23-سېنتەبىردىكى خەۋىرىدە دېيىلىشىچە، ئامېرىكىدىكى 40تىن ئارتۇق مۇسۇلمانلار تەشكىلاتى ھىلتون شىركىتىنى شەرقىي تۈركىستاندىكى بىر چېقىۋېتىلگەن مەسچىتنىڭ ئورنىغا مېھمانخانا سېلىش تۈرىگە قاتناشقانلىقى ئۈچۈن دۇنيا مىقياسىدا بايقۇت قىلغان. 16-سېنتەبىر ۋاشىنگتوننىڭ سىرتىدا ئۆتكۈزۈلگەن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا ئامېرىكا ئىسلام مۇناسىۋىتى كېڭىشى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشى ۋە باشقا تەشكىلاتلارنىڭ ۋەكىللىرى ھىلتون شىركىتىنىڭ شەرقىي تۈركىستاندىكى مېھمانخانا سېلىش تۈرىدىن چېكىنىش مۇددىتىگە سەل قارىغانلىقىنى بىلدۈرگەن ۋە ھىلتون شىركىتىنى بايقۇت قىلغانلىقىنى ئېلان قىلغان. ئاۋسترالىيە ستراتېگىيەلىك تەتقىقات ئورنىنىڭ ئانالىزىغا ئاساسلانغاندا، خىتاي ھۆكۈمىتى 2017-يىلدىن باشلاپ ئۇيغۇرلارنىڭ مەدەنىي مىراسلىرىغا ئېغىر بۇزغۇنچىلىق قىلغان بولۇپ، شەرقىي تۈركىستاندا كەم دېگەندە 16 مىڭ مەسچىتنى ۋەيران قىلغان. خىتاي شەرقىي تۈركىستان خەلقىنى باستۇرۇش ئارقىلىق مىليون دوللار كىرىم قىلدى. ۋال كوتىسى ژۇرنىلىنىڭ 24-سېنتەبىردىكى خەۋىرىدىن مەلۇم بولۇشىچە، خىتاي ھۆكۈمىتى شەرقىي تۈركىستاندىكى ئاز سانلىق مىللەتلەرنى كەڭ كۆلەمدە ئاسسىمىلياتسىيە قىلىش ھەرىكىتى جەريانىدا تۈرلۈك تۆھمەتلەر بىلەن تۈرمىگە تاشلانغان ئۇيغۇر سودىگەرلىرىنىڭ نەچچە ئون مىليون دوللارلىق شەخسىي مۈلكىنى مۇسادىرە قىلغان ۋە مۇسادىرە قىلىنغان مۈلۈكنى كىم ئارتۇق قىلىپ ساتقان. ئاشكارىلىنىشىچە، ئاتالمىش ئاپتونوم رايونلۇق سوت مەھكىمىسى 2019-يىلدىن باشلاپ ئائىلە ئېلېكتر سايمانلىرى، ئۆي مۈلۈكچىلىكى ۋە شىركەت پاي چېكى بولۇپ، كەم دېگەندە 21 ئادەمگە تەۋە بولغان 150 مۈلۈكنى كىم ئارتۇق قىلىپ ساتقان بولۇپ، ئۇلارنىڭ ئومۇمىي قىممىتى 84 مىليون 800 مىڭ دوللار بولغان. خىتاي ھۆكۈمىتى شەرقىي تۈركىستاندىكى تەبىئىي بايلىقلارنى تالان-تاراج قىلىپلا قالماستىن، بەلكى ئىگىلىك تىكلىگەن، كۆزگە كۆرۈنگەن بايلارغىمۇ ئىپلاس قولىنى سۇنغان ۋە تېررورلۇقنى باھانە قىلىپ، ئۇلارنى قولغا ئېلىپ، مال-مۈلكىنى مۇسادىرە قىلغان. ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشىنىڭ ئېنىقلىشىچە، بىر قىسىم كىم ئارتۇق سودىسى تۈرلىرىدە تېررورلۇق ھەرىكەتلىرىگە ياردەم بېرىش نامىدىكى كوللېكتىپ قولغا ئېلىش ئەھۋاللىرى مەۋجۇتكەن. كىشىلىك ھوقۇق پائالىيەتچىلىرى خىتاينى ئۇيغۇر ئىختىساسلىقلىرىنى قويۇپ بېرىشكە چاقىردى. ھىندىستاندا چىقىدىغان WION خەۋەرلەر تورىنىڭ 26-سېنتەبىردىكى خەۋىرىگە قارىغاندا، كىشىلىك ھوقۇق پائالىيەتچىلىرى پەيشەنبە كۈنى دوكلات ئېلان قىلىپ، مۇددەتسىز قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنغان ئىلھام توختىنى قويۇپ بېرىشكە چاقىرغان. ئىلھام توختى بېيجىڭدىكى مەركىزىي مىللەتلەر ئۇنىۋېرسىتېتىنىڭ ئىقتىسادشۇناسى بولۇپ، ئۇيغۇر مەسىلىسىنىڭ تىنچ يول بىلەن ھەل قىلىنىشى، زىيانكەشلىككە ئۇچرىغۇچى گۇرۇپپىلارنىڭ باراۋەر ھوقۇققا ئېرىشىشى كېرەكلىكىنى ئوتتۇرىغا قويغان. خىتاي ھۆكۈمىتىگە ئۇيغۇرلار بىلەن خىتايلار ئارىسىدىكى مۇناسىۋەتنى ياخشىلاش توغرىسىدا تەكلىپ سۇنغان. كېيىنچە ئىلھام توختى بۆلگۈنچىلىك جىنايىتى بىلەن ئەيىبلەنگەن ۋە مۇددەتسىز قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنغان. ئىلھام توختىنىڭ قىزى جەۋھەر ئىلھامنىڭ ئەركىن ئاسىيا رادىيوسىغا بىلدۈرۈشىچە، ئائىلىسىدىكىلەر ھازىرغىچە ئۇنىڭ ئىز-دېرىكىنى ئالالمىغان. جون كېررى خىتايدىكى كىلىمات ئۆزگىرىشى مەسىلىسىنى ئالدىنقى ئورۇنغا قويدى. نيۇ يورك پوچتا گېزىتىنىڭ 23-سېنتەبىردىكى خەۋىرىدە كۆرسىتىلىشىچە، ئامېرىكا پىرېزىدېنتى بايدېننىڭ كىلىمات مەسىلىسىدىكى ئالاھىدە ۋەكىلى جون كېررى ئامېرىكا خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتتە كىلىمات ئۆزگىرىشى مەسىلىسىنى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىنى ھەل قىلىشنىڭ ئالدىغا قويۇشى كېرەكلىكىنى تەكىتلىگەن. ئۇ چارشەنبە كۈنى بلومبېرگ ئاگېنتلىقىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا، بۇ نۇقتىنى تېخىمۇ تەكىتلەپ، ۋەتىنىمىزنى ۋە ئۆز مەنپەئەتىمىزنى قوغداش ئۈچۈن ئالغا ئىلگىرىلەش يوللىرىنى تېپىپ چىقىشىمىز، شۇنداقلا دۇنيانىڭ بىخەتەرلىك مەسىلىسىنى ئاۋۋال ھەل قىلىشىمىز كېرەك، دېگەن. پارلامېنتتىكى دېموكراتىك رەھبەرلىكمۇ خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتتە كىلىمات ئۆزگىرىشىنى ھەممىدىن مۇھىم مەسىلە دەپ قارىغان. خەۋەردە يەنە بىر قىسىم ئىلغار تەشكىلاتلارنىڭ بايدېن ۋە پارلامېنتنى خىتايدىكى كىشىلىك ھوقۇق، ئىرقىي قىرغىنچىلىق مەسىلىسىنى قويۇپ تۇرۇپ، كىلىمات مەسىلىسىنى ئالدىنقى ئورۇنغا قويۇشقا چاقىرغانلىقى تىلغا ئېلىنغان.